قدم بزح عمتات أبحنتني اشتعدي وحدات قبارو يقمط نبرو وتمعدي بطريتن بخالي نقراتن رخبات هبرس منبارم عزيو بهزب بالمتحللاين متحققازن نبرم نزخونه زقاطمم شقراتون بمخرن إهمهنن بزيقونه يفتحوا نبرو عوشتهم يخون ناب كبابيهم حماق مالت كبين نقر ريوم ويون أقوانيفو ما يفلت النبرة أبي واتقن حدا معالت دحان حدا معالت خا زي دحان سلزلو حدا وان سلامهم ززرق أب حلوف ولدهم ريومون سمعمون زي فلطو هنتات تفترة أب تخبابي كاب عسرت زي وحدو سبت بنجا شفاتو كقلاقلو جمرمو نزاب سلام سنيتن تنبر زنبرت عبدي قريتان نبرتان انداراسيو عراقس كودوا جمرو لتعدي كوم نقرات كقاطم حسيباتو تفلت بزي منبرا عشبشب نزمت صلاي تبهيلو زتدالو مساريا عين بران سلازخا يوم وتمشفاتو خمد الله يوم كزمتون كال نقراتن كفتصمو زجمرو ولا قوا بتنزركابن تحسوم كم بعل قرادنا باترن تتقيموم انت قطمو كمكتوم قناي كالن وقادا عددا موتن سنكلنا نكونو اتي نفس مكل خال نتم شفاتو أب حيال هلخ كم زاتو سلز قبرهم مملسهم راسيون اكي قبرهم قصلن نايتريت النبرة مرساي كي أخلهم أوالدو من أنا استمن كدفروان جمرو بتم هزبي ناي عقل صبت بزلوهم ككل أخلن كمكتنو كوان تفتنو انترفو خسارة كالي زحايش فري عيرخوبن بزغا وهايون تجنقن اتحان تخ قبر وازخولن ترانيرا نفتاري لمانن نتم شفاتو الكامر قامن يانيرا حدقو بزنا إذا قداي زخونة عدقن كابناي كلاتهم زفل حسابان كده نسخة كمناتاتهم تغنجا محزب النبرة انت منتاي ببهلاو مساريا مزبنا وعرر زتف مساريا خوينات زحازو سبات مقطام مالت كسارو طراي كمز زاي ترديوي اترف مس عسرتتا سبت بنجا مسحادون انت خونه خمزي كال كابتو خونتات تمهيرو نبره كوينخا نحاده سبون يخون مستيرو خي نغره كمناتاتم طبنجان مركاب كابت عدو وطين قرب غزي قليلو احلفمو دحر قلي اوانات كم بهاقو ملو عتقي عطيقو نعدو تملسه دحر مملاسو نتم عدا أكيبو كم زبلهم عدنا بزم شفاتو كبرنا مرالنا تتوكيفيو كابوز قدده عهاتنا ناديتاتنا تدفيرن أبيوتنا ملو قطيمنا زي فلت أدرع يقوني فنا أنصارم بذاترم بقرادن وكوانت مكتنا انترفو خسارة زفرنا يلن بزياتهم ببهلاو مساريا مقطام يوهنتيو نزخل ريه قال نقر كقبر نيروني سلزخا مسبعل طبنجا بطبنجا مقطام بمبال طبنجا خدلو كلل كبل كنه دليتي سمير اللي كأنه طبنجا عتيقه أنصار زوم عريمنتها كمكتمت يلخو سلزا عدنا أملاخ يكانا عالكايلكم الرغني فتاري تقعود ساعات كم زحز أتي تراترو
ብምባል ኣብ ቅድሚኦም ድንን በለ ገለገለ ውሑዳት ሰባት ዝወደይ ኣምላኽ ምሳኻ ይኹን ረቢ ምሳኻ ይኹን ክብልዎም ከለው ገለገለ ሰባት ከዓ ወንበይንኻ ብሓንቲ ጠበንጃ ትገብሮ ይብልካን ዋ ስለዚ ዝገደደ ኸይተምጻልና ሓደ ግበጀኻ ብምባል ክቋርጾ ማዕድውን ኣጓጠጥሉን እዚ ናይ ዕንቅፋት ቃላቶም ግን ነዚ ካብ ልቡ ዘንቀደ ጎበዝ ካብ ድልየቱ ዛዕግቶ ይነበረን ቤተ ክርስቲያኑ ተሳሊሙ ጠበንጂኡ ኣዋዲዱን ምስቶም ሸፋቱ ክፋለም ናብቲ ዝርከብሉ መናሃርዮም ዝኾነ በረኻ ወፈረ ቀድም ቀዳድም ዝገበሮ እንተደኣ ነይሩ ኣካይዶምን ኣቃውሞምን ምጽናዓይ ነይሩ ኩሉ ምንቅስቓሳቶም ብደቂቕ ድሕር ምልላይ ጠበንጂኡ ስራሕ ጀመረት ምሕርና ተጠንቀቐ በብሓደ ኸውድቐሎም ጀመረ እናገርህን እና አንሳሓበን ከጓድለሎም ካለ ከምቲ ክብገስን ኮላ ዓዳ ኣኪቡ ፈጣሪ ጸጋዑ ጸዓት ምኻኑ ኣይትጠራጠሩ ዝበሎ እታ እምነቱ ዋሰንያቶ ንኹሎም ኣውዲቑ ኣጽዋራቶም ኣኪቡ ተሰኪምዎ ዓዳ ኣተወ እቶም ህዝቢ ብጅግንነት ናይቲ ጎበዝ ኣመናት ሓጐስን ተገረሙን እንትምንታይ ምናልባት ሓደ ክልተ ኸውድቐሎም ዝብል ግምት እንተዘይኮይኑ ንበይኑ ብሓንቲ ጠበንጃ ንኹላቶም ክውድኦም ዝብል ግምት ኣይነበሮምን እንታይ ከም ዝገብሩሉን ከም ዝኽሕስዎን እውን ጠፍኦም ካብ ምሕር ተሓጓስን ናጽነትን ዝተበገሰ ከም ብዕራይ ላም ጤል ካልእ ነገራትን ከበርክትሉ ጀመሩ ኳትን ክወፅን እውን ናይ ጅግንነት ደርፊ ተደርፈሉ ኣብታ ዓዲ እቲ ዝኸበረን ዝተሓፍረን ኮይኑ ክቕጽል ኣኽኣሎ የግዳስ እቲ ኹሉ ወደሳን ናይ ጅግንነት ደርፍታትን ድሕሪ ግዜ ውርዓትን ልዕልልናን ክስምዖ ስለ ዝጀመረ ዝኾነ ክገብር ከም ዝኽእልን ኣብ ልዕሊ መሬት ዘይክእሎ ነገር ከም ዘይህሉን ንነፍሱ ኣእመና ሓደ ግዜኻ ንዓድና ሓደ ዘሕጉስ ነገር ክገብረሎም ኣለኒ ብምባል ክሕጉሶም ይኽእል ዝበሎ ውጥን ኣበገሰ ኣብ ቅርዓት ኣኪቡ ድማ ከም ዝበሎም ዓድና ቅድሚ ሕጂ ነዚ ዘይጠቅም ውዕለተይ ከም ዓብ ውዕለት ወሲድኩም ትገብሩሉ ኣይጠፊእኩም ነይሩ ካብቲ ናተይ ውዕለት ናትኩም ውዕለት ዛይዱ ሕጂ ድማ ነዚ ዝገበርኩምለይ ንምኽሓስ ሓደ ንዓኹም ይሕጉስ ዝበልክዎ ሓሳብ ሓሲበ ኣለኹ ንስኻ ነዚ ዓለም ምልእቲ ኣሸጊሩ ዘሎ ሸይጣን ክቆትሎ ወሲነ ኣለኹ ስለዚ ብሸይጣን ቀቲለ ሬሱ ኸረክበኩም እሞ ከም ቀብረምኩም መሪእኩም ኣፋኑኒ በሎም ወየ ሰሚዖሞ ዘይፈልጡ ዘረባ ሰምዖ ዓዲ ሰንበዱን ተገረሙን ዝስሕቁውን በዝሑ እንታይ ዘረቡ ይዛረብ ዘሎ ብምባል ከዓ ንዘረቡ ንዓቕዎን ነጸጉዎን ገለገለ መራሕቲ ሃይማኖት እውን ከረድእዎ ፈተኑ እንተኾነ ገለ ውሑዳት እዚ ዘይገብረ ይብሉን ንብዙሕ ሸፋት እኳ ዝቐተለ ንሓደ ሸይጣን ዳ ምዃን ክስን ዋ ግደፎ በቃ ከምቲ ድልየቱ ይግበር ብምባል ኣብ ቃሉ ከም ዝጸንዕ ስለ ዝገበርዎ እታ ነቶም ሸፋቱ ዘውደቐት ሰናድሩ ተኸልኪሉ ንሰይጣን ንምቕታል ተበገሰ ብቆልዑ እናሰምዖ ዝዓበየ ሰይጣን
أبقراب زبزحو بوتان أبعتتا تتصادفني يزركب بمبال أقرابنا بزبزحو بموتاو بعتتات مفتاشين تتحازو دخونه تدلاي سيطان كركب أيكالن سيطان النامسلون أيايتو أبقرابنا مانن شحشعو بخمزغا فقدو چاكاتاتن بعتتاتن كخيت عيالة قزي حالفة زتزاربو خي تكبرين أبعدو خملس وخصتن وردتن كوين تسمعو فتم بجقن الناس فلطو دك عدو بحنساب كم حدا زي ربح مش بموطار زواردو وخوين تسمعو سلزخا تسفاق قرصن كبساچن جمره دحر بزح خلل هذا حسب امه بحنكت عداته حزب تعدي بهنتينت ناغرمتن كماملهم ابقرعا تاكيبهم زبلهم كسمعوا اذانهم كمنا ادغن العلو كر ابلو قتيله يدي خبلهم والاس كال ترباصم ابغصم ينبب نبره ريسا سيطان كريو زتهاوخون ايتسانن اتقبض دحر حاطير ناي سلام تاقلات كم زخبل زربو فلما مباركس عدنا قدم حجي شفاتو خفالمي لكم مريكم افاني خمني سلا صلتكم تعويته بدحريون نشطان قتلي لكم مريكم افاني خمني ابزغن كلنا خنقاقطن هنا بمبال زربو قريصو طمتم እተን ህዝቢ እንታይ ይኽብል እናበሉ ዝብሎም ክሰምዑ ዓይኑ ጠመቱ ዘረቡ ወቀጸለ ቅዱስ ቃል እንታይ ይብል መስለኩም ነቶም ሕማቅ ዝገብሩኩም ጽቡቅ ግበሩሎም ነቶም ጽቡቅ ዝገብሩልኩም ካጸልይሎም ይብል ኣነ ግን አንጻር እዚ ቅዱስ ቃል ክጓዓዝ ጸኒሐ ስለዚ ዓድና ነዚ ቅዱስ ቃል ክትሕሶ ስለዘይደሊ نتن الشيطان مقتال زنبرن مدب أقواريطة يلخو بمبال بحفرة دمن بلع مباركس كبرات سمعتي ززانتا انتاي ملختي كحلف كم زدلي ناباخو مناب تعذبتي كنحادقو رديتكمن ريتتاتكمن عبوتاكمنت كتحادقو انا تلابنا كساب بخالي تحسو ان ملسكم سسناي ونعاكم